بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان نجم تہاݙے نال مخاطب ہاں۔ میں ایں ٹائم ڈی جی کینال دے اتے کھڑا تھا اور تساں اگر میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳدے تے اے سامݨے جیڑھی آندی پئی مٹھاوݨ ہے۔ اتھاں جیڑھے اہل علاقہ ہن او اے آہدے پن کہ اڳوں ایں جاہ دے اتے اے وݙور ہے، ایں جاہ تے کٹ لئے، لیکن اساں ڳالھ کیتی ہے محکمہ ایریگیشن والے نال، محکمہ ایریگیشن والے اوں جاہ تے کیمپ لئی پن۔ اگر میرا کیمرہ مین ݙکھا سڳدے، میں انہاں گزارش کریساں تے او وی ݙکھا لین۔ اے سامݨے انہیں ایمرجنسی کیمپ وی لئی پن اور انہیں ساکوں ݙسائے ساری صورتحال، جیڑھا نا پاݨی کم تھی ڳیا ایں ٹائم۔ اگر اتھاں کوں کتھائیں کٹ لاوݨا وی پوسی، ایں کنے اڳوں ہک جگہ ہے جتھاں ساکوں منظوری ݙتی ڳئی ہے کٹ لاوݨ دی، اساں اوں جاہ تے کٹ لیسوں۔ باقی ایں جاہ تے جتھاں اے سائفن دی جگہ بݨی پئی ہے، ایں جاہ تے حالی فی الحال اساں کٹ نہ لیسوں۔ ساݙے نال کجھ اہل علاقہ وی ہن، انہیں نال ڳالھ کریندے ہیں کہ انہیں کوں کیا خطرہ ہے ایں ٹائم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال چال ہے؟ شکر الحمدللہ۔ اتھاؤں دے ہو؟ جی سائیں۔ اچھا، کیا خطرہ ہے تہاکوں، کیڑھی جاہ تے اتے اتھاں کٹ لڳا پیا ہے؟ کٹ سر اتھوں ہی ہے، اڳوں ہی ہے پروں۔ اچھا۔ جی ہݨ پتہ کائنی اتھوں ٹکیندن یا اتھوں ٹکیندن۔ صحیح، اتھاں کیمپ وی لڳا پیا، ایمرجنسی کیمپ لڳا پیا۔ اے کیا آہدن، تہاݙی انہاں نال ڳالھ تھئی ہے؟ اے تاں آہدن بھلے جیڑھے ویلے موقع ملسی ٹکیسوں۔ کتھوں ٹکیسن؟ اتھاؤں جاؤ ݙاہو۔ اچھا، نہیں، نہیں، ساݙی ڳالھ اے تھی کہ میں 22، 322 والا کٹ جیڑھی جاہ تے منظوری تھئی پئی، او آہدن اساں اوں جاہ تے کٹ لیسوں۔ جی۔ اوں جاہ تے اگر کٹ لیندے ہی ہن، جی۔ تے اتھاں کوئی وستی وغیرہ کوئی ہن جتھاں نقصان تھیسی؟ ایویں ہے بھائی، سارے اے نہر دے نال جتھے ہن نا، آباد ایویں ہے، فصلاں دیاں بارشاں تباہ کر سٹین، باقی او گھر بچے پن، ݙیکھوں کیا تھیندے، اللہ دی مرضی دا کم ہے۔ اچھا، کوئی کٹ وغیرہ اگر لیندے ہی ہن، کوئی مسئلہ ہے، تساں کوئی روک تھام واسطے کوئی کجھ کریسو کیا؟ روک تھام کیا کروں اساں؟ نہیں، تساں آکھیے کہ کٹ نہ لاؤ۔ اساں تاں کٹ نہ لاؤ۔ نہیں، کٹ اگر پاݨی زیادہ تھیندے تے او مجبوری ہے، منظور تھیا پیا، کٹ لاوݨے ہو۔ زیادہ تھیندے تو آپے لڑھی ویسی۔ اچھا۔ ہاں، اگر بہتر ایویں کہ بہتر کٹ نہ لاون۔ کٹ نہ لاون۔ کٹ نہ لاون۔ اساں انہیں نال باقاعدہ ڳالھ کیتی ہے، او جیڑھا کیمپ لئی پئے، انہیں ساکوں ایں صورتحال نال آگاہ کیتے کہ پاݨی ٻہوں جھکاؤ کر ڳیا، مطلب کہ پاݨی مٹھا تھی ڳیا، کہ اگر مجبوراً ساکوں کٹ لاوݨا وی پوسی، او 302، 322 بلکہ، 322 ہک جگہ ہے، اوں جاہ تے اساں کٹ۔ پہلے ݙسایا کہ ساݙی جیڑھے ایمرجنسی کیمپ لئی پن محکمہ ایریگیشن والے، انہیں ساکوں ݙسایا کہ اگر مجبوراً ساکوں کٹ لاوݨا وی پوسی تے 322 والا جیڑھا گھٹ ہے، اساں اتھاں ہی کٹ لیسوں۔ اہل مکین جیڑھے اہل علاقہ ہن، او ساݙے نال ہن، انہاں نال ڳالھ کریندے ہیں کہ او وی ایں جاہ تے کٹھے تھئے کھڑن کہ اساں ایں جگہ دے اتے کٹ نہ لاوݨ ݙیسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال چال ہے؟ اللہ دا شکر۔ اچھا بھائی جان، 322 والا جیڑھا گھٹ ہے، او تے آہدن اساں ڳالھ کیتی کہ اتھاں ہی کٹ لیسوں۔ بالکل۔ تساں اتھاں وی کٹھے تھئے کھڑو کہ انہاں تے ہک چیز اے آکھ ݙتے کہ ایں جاہ تے کٹ نہ لیسوں۔ جی۔ اگر لا ݙیندن، کتنا بھائی، اتھاں تقریباً 30 توں 35 ہزار آبادی ہے۔ اتھوں کولوں رکھ نویں شہر تک۔ اچھا۔ ایندا ذمہ دار حکومت ہے تے پچھے اتھاں کٹن۔ بہرحال اتھاں کٹݨ واسطے جو وی تھیسی اساں نہ چھوڑیسوں۔ جتھاں قانون ہے اتھاں کٹن۔ ٹھیک ہے۔ قانون دے مطابق زیادہ ودھ ویندے تے زیادہ ودھ ونڄے، جتھاں انہاں دے قانون دے مطابق لکھیا پیا اتھاں ہی کٹیسن۔ نہیں، اگر ݙیکھو نا، ہر بندہ کہ میں نہ کرݨ ݙیساں اپݨی جاہ۔ بھائی، اتھاں قانون وچ کائنی، اگر اے سائفن چلدا پیا، ہوں حساب دے اتے چلیا تاں جیڑھا اوندا حق ہے پاݨی جیڑھا او چلیا، او سب سݨو۔ ایں حساب وچ انہاں دا کوئی قانون کائنی۔ اچھا، ساکوں ݙسو، اتھاں کتنا آبادی ہے؟ اتھاں تقریباً 30 توں 35 ہزار آبادی، اے پاݨی نواں شہر تک ونڄݨے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ماݨکا کراس کر کے نواں شہر تک ونڄݨے۔ ایندا ذمہ دار کون ہے؟ اچھا، تساں انہاں نال ڳالھ کیتی ہے؟ انہاں نال ڳالھ کیتی، انہاں آکھیا اتھاں ہی آرڈر آیا پیا، ڈی سی دا پتہ نہیں کیندا آرڈر ہے، اساں اتھاں نہیں چھوڑنا کٹݨ واسطے، چاہے جو وی تھی ونڄے، ڈی سی صاحب ہووے، کوئی وی ہووے۔ نہیں، انہیں کیا آکھیا کہ ایں جاہ تے کٹ لیسوں؟ اتھاں او کٹیسوں اساں۔ بہرحال اساں کٹݨ نہ ݙیسوں، ساݙے پہلی ڳالھ ہے، اساݙا حکومت نال اپیل ہے، مہربانی کرو، ظلم نہ کرو ساݙے نال۔ صحیح۔ سردار اویس خان، محمد خان ووٹیں دے ٹائم آ ویندن، اڄ اے سب شے ݙیہدے ٻیٹھن، چوٹی زرینہ ٻیٹھن، اسلام آباد وچ ٻیٹھن۔ اڄ انہیں کوں خدا دا خوف کائنی؟ ووٹیں دے ٹائم درک آندن 5 سال توں بعد، اڄ کیݙے ڳئن؟ اڄ انہیں دا حق ہے اتھاں آون، ساݙے نال تھیون عوام دے۔ بالکل، نال کیویں تھیون؟ ہݨ انہیں پاݨی تے نہیں روکݨا۔ بھائی، انہیں آکھیے 13 کولوں رکھ سوڑی پل تک نہیں کٹݨا، کیوں انہیں دا چوٹی دا اپݨا ذاتی نقصان نہ تھیوے، عوام مر ونڄے۔ اے قانون ہے ساݙا۔ اگر تساں عوام کولوں ووٹ گھنݨ چاہندے ہو تو اتھاں ہی کٹو۔ نہیں، بالکل، ݙیکھو نا، سیلاب جیڑھا ہوندے نا، جی۔ او دیہات ہی رکیندے نا، مطلب، او کھلے زمیناں ہوندے نے۔ اگر شہر اے پاݨی چھوڑ ݙیندے نا، تے شہر ݙوجھے ݙینہہ ختم تھی ویندے۔ ایندا مطلب ہے دیہات وچ انسان کائنی وسدے پئے، شہر والے انسان ہن۔ تساں ہݨ کیا آہدو، شہر اچ چھوڑن؟ بالکل شہر اچ ونڄے۔ نہ اتھاں نال تھیون، ساݙے نال کھڑن۔ صحیح، صحیح۔ اویس خان، محمد خان، اساݙا انہاں نال درخواست ہے، مہربانی کرے ساݙے نال تھیون۔ بہرحال پاݨی کڈھݨ اساں نہیں ݙیوݨا اتھاں۔ ٹھیک۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، مہربانی۔ جی تو ناظرین، تساں سماعت فرمائے وے کہ اے لوگ آہدن کہ اگر تساں پاݨی کڈھݨے تے تساں شہر اچ کیوں نہیں وے کڈھدے؟ کیا دیہات اچ انسان کینی، کیا ساݙے گھر کینی، ساݙے فصلاں کینی؟ کیوں نہیں کڈھیندے؟ بالکل، اساں جیویں تہاکوں میں پہلے وی عرض کیتے کہ اساں ڳالھ کیتی ہے، جیڑھے اتھاں جیڑھے نا کیمپ وغیرہ لئی پن، انہیں ساکوں آکھے بھئی اساں اتھاں کٹ نہیں لاوݨا، لیکن اہل جیڑھے علاقہ اہل مکین ہن، او اتھاں ایں جاہ تے کھڑن تے کہ ساکوں اوندے باوجود وی ݙر ہے کہ ایں جاہ تے انہیں کٹ لیسن۔ تے باقی اللہ کنے پناہ منگدے، اللہ سئیں سیلابی ریلے کنے محفوظ فرماوے ہر مسلمان کوں، ہر پاکستانی کوں۔ اپݨے ہوسٹ عدنان انجم کوں اجازت ݙیسو، اللہ حافظ۔